لېكسىيەمىزنى باشلايمىز. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 8-ئاينىڭ 1-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. بىز كىشىلىك ھوقۇق دەپ قارىغان مەسىلىلەرگە جۇڭگو تاجاۋۇز قىلىۋاتىدۇ. بىز جۇڭگونىڭ بۇنداق ھەرىكەتلىرىدىن ئەندىشە قىلىمىز. بىز ئۇلارنىڭ، يەنى جۇڭگونىڭ پۈتكۈل جەنۇبىي دېڭىزغا قانۇنسىز ھالدا كىشىلىك ھوقۇق تەلەپ قىلىۋاتقانلىقىغا كۆڭۈل بۆلۈش بىلەن دىققەت قىلىۋاتىمىز. بۇنداق ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلىش بۇ رايوندىكى بارلىق دۆلەتلەرنىڭ ھاياتىغا سەلبىي تەسىر كۆرسەتمەكتە. مەيلى بېلىق تۇتۇش بولسۇن، مەيلى تەبىئىي بايلىقلار مەسىلىسى بولسۇن، ھەممىسىدە ئوخشاش. گېنېرال ئاكىلىنو مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ بۇ ھەرىكەتلىرى كىشىلەردە تەخىرسىزلىك تۇيغۇسى پەيدا قىلدى. دەرھال ئۇنىۋېرسال تەھدىت سېلىش توغرىسىدا مەندە ئىشەنچ پەيدا بولدى. ئۇنىۋېرسال تەھدىت ئامېرىكا ئارمىيەسىنىڭ ھەر خىل ساھەلەر بويىچە ئىقتىدارىنى بىرلەشتۈرۈپ، جۈملىدىن ئىلغار ھەربىي قوراللار مەسىلىسى ۋە تېخنىكا ۋە يېقىنقى مەزگىللەردىكى ئۇرۇش قىلىش ئىدىيەلىرى ۋە دېڭىز، قۇرۇقلۇق، ھاۋا، ھاۋا بوشلۇقى، ئىنتېرنېت قاتارلىق ھەر قايسى ئارمىيە خىللىرى ئوتتۇرىسىدا ماسلىشىپ ئۇرۇش قىلىشنى كۆرسىتىدۇ. مۇشۇلار ئوتتۇرىسىدا ماسلىشىپ ئۇرۇش قىلىش، بۇ ئۇنىۋېرسال تەھدىت كۈچى دەپ ئاتىلىدۇ. پىرېزىدېنت جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن بېرى، ئامېرىكا دېڭىز ئارمىيەسى ھەربىي پاراخوتلىرى يەتتە قېتىم تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. جۇڭگو بۇ ھەرىكەتنى ئىغۋاگەرچىلىك دەپ ئاتاپ، ئامېرىكا تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقىغا بۇزغۇنچىلىق قىلدى، دېدى. دېڭىز ئارمىيە گېنېرالى، ھىندى تىنچ ئوكيان رايونى ھەربىي ئىشلار قوماندانى ئاكىلىنو ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئاسپېن مۇنبىرىدە يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا، ياپونىيە، ئاۋسترالىيە، ھىندىستان تۆت دۆلەت دىيالوگلىشىش فۇنكسىيىسىگە ئىنتايىن ئېتىبار بىلەن قارايمىز. گېنېرال مۇنداق كۆرسەتتى: بۇ فۇنكسىيە ئورتاق قىممەت قاراشلىرى ئۈستىگە قۇرۇلغان فۇنكسىيەدۇر. بۇ ئورتاق قىممەت قاراشلىرى جۈملىدىن ئىگىلىك ھوقۇق، پۇقرالار ئەركىنلىكى، كىشىلىك ھوقۇق، قانۇن بىلەن دۆلەت باشقۇرۇش، ئەركىن قاتناش، تاۋار ماددىي بۇيۇملارنى ئەركىن ئالماشتۇرۇش، توقۇنۇش ئىچىدە دۆلەتلەرنىڭ چوڭ-كىچىك دەپ ئايرىلماي، باراۋەر مۇئامىلە قىلىنغانلىقى قاتارلىق ساھەلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ يىل 4-ئايدا دۆلەت رەھبەرلىرى يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ئۆتكۈزگەندىن كېيىن، ئامېرىكا، ياپونىيە، ئاۋسترالىيە، ھىندىستان، فرانسىيە بىلەن بىرلىشىپ، ھىندى تىنچ ئوكيان ئارقىلىق يەنە تىنچ ئوكيانغا چىقىش دېڭىز ئۈستى ھەربىي مانېۋىرى ئۆتكۈزدى. ئۆتكەن يىل 11-ئايدا ئامېرىكا، ياپونىيە، ئاۋسترالىيە، ھىندىستان يېتەكچىلىك قىلغان مالابار ھەربىي مانېۋىرىغا قاتناشتى. دېڭىز ئارمىيە گېنېرالى جون ئاي ئاكويلىنو ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان رايونى قوماندانى بۇ تۆت دۆلەت دېدى. سۆزىدە، نۇتقىدا كەلگۈسىدە تېخىمۇ كۆپ ھەربىي بىرلەشمە ھەرىكەتلەر ئېلىپ بارىدۇ. ئاسىيادىكى تۆت دۆلەت ياپونىيە، ھىندىستان، ئاۋسترالىيە، ئامېرىكا. مۇشۇ تۆت دۆلەتنى كۆزدە تۇتۇۋاتىدۇ ۋەتەنداشلار.